Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc aujourd'hui dans la vidéo رايح نهضروا على sujet très important اللي هو le lancement du système de déclaration d'intérêt par le ministère de l'immigration du Québec. Enfin, après une longue attente, ça fait depuis 2016, il n'y avait pas ni de sélection ni d'invitation. Aujourd'hui, c'est des très bonnes nouvelles pour les arimistes. Donc تابعوني رايح ندير لكم الشرح على السوجي هذا en détail. رانا في السيت اوفيسيال ميغراسيون او كيبيك كما راكم تشوفوا كاع لي نوفيل تاع لاني 2021 لونسي بار لو مينيستر دي ميغراسيون au Québec. حنا اللي يهمنا ندخلو على nouvelle étape dans le déploiement du système de déclaration d'intérêt basé sur les critères d'invitation dans ARIMA. Cliquez à l'information. خرجنا على الباج هذه. Donc la nouvelle système de déclaration d'intérêt خرجت le 14 juillet 2021 par le ministère de l'immigration. Ça a été publié dans la gazette officielle de Québec. دخلوا تعرفوا كاع لي ديتاي كيما راكم تشوفوا في لاباج. دونك ندخلوا على لي كريتير دانفيتاسيون ونشوفوا. Voilà les critères d'invitation. Voilà. ندخلوا على pointage associé aux critères. Voilà télécharger le fichier. نكليكيو عليه. Voilà les critères de pointage. درك نشوفوا واش كاين كاع كوم كريتير pour les invitations. هنا connaissance de français يحسبوا الكومبريهنسيون اورال برودكسيون اورال و الكومبريهنسيون écrite au niveau de production écrite. donc les points كاين نبداو من كومبريهنسيون اورال كاين واحد على 4 عندكم 0 و 0. كاين 5 6 عندكم 32 و 9. عندكم نيفو 8 7 و 8 عندكم 53 الكونجوا عنده 15. 9 حتى 10 عندكم 63 الكونجوا 18. و 11 حتى 12 عندكم 70 و 20 الكونجوا. كيف برودكسيون اورال سي دي بوين و ليكريت تاني كيف لا برودكسيون اكريت تاني يعطيكم دي بوين بارابور نيفو اللي جبتوه في التست. تاني كاين لونغلي تقدروا تعقبوه تاني تجيبوا دي بوين سوبليمونتير. كاين تاني لاج كيما راكم تشوفوا من 18 حتى 32 زون عندكم 130 الكونجوا 110. 31 عندكم 118 الكونجوا 100. كل ما يطلع لاج لي بوين نقصوا. دونك كيما راكم تشوفوا 36 عندكم 85 الكونجوا 72. اللي عنده 45 عنده 0 بوين. كاين دوري دو ليكسبيريونس بروفيسيونيل. هنا ليكسبيريونس بروفيسيونيل اذا عندك تحت 11 شهر عندك 0. اذا عندك من 12 حتى ل 23 شهر عندك 30. اذا عندك 24 حتى 35 موا عندك 50 بوين. اذا عندك 36 حتى 47 شهر عندك 80 بوين. اذا عندك 48 موا اي بلس عندك 100 بوين. كاين تاني نيفو دو سكولاريتي
فوالا كيما تشوفو في الطابلو. بار اكزومبل ديبلوم ديتود سيكوندير جينيرال عندك 18، نهضرو على ريكورو برانسيبال. اذا عندك ان ديبلوم ديتود انيفرسيتير دو دوزيام سيكل، هنا صافي دير ماستر 2 عندك 86. اذا عندك دكتوراه عندك 90. كاين ريبونس او بوزوان دو كيبيك، هنا تاني بارابور كريتير تقدر تجيب دي بوا تاني. كاين تاني دياغنوستيك دو مان دوفر اي دوغري دي ليكسبيريونس دون لا بروفيسيون اكزيرشي. هنا كاين لا ليست دي دياغنوستيك بور لي 500 بروفيسيون. هنا كاين قاع لي ميتي افيك لور سي ام بي. كاين دي دومان ترو دوموندي، كاين دي دومان موان دوموندي، و كاين دي دومان إليفي. دخلوا اللايست تلقاو قاع لي زانفورماسيون على لي بروفيسيون هادو. فوالا دارو شرح ديجا في الطابلو هذا. بروفيسيون ايفالوي اون اكيليبر او سون دياغنوستيك موان دو 12 موا عندك 0، 12 موا بلوس عندك 30. بروفيسيون ايفالوي او اون ليجي ديفي دو 12 موا عندك 0. اذا عندك 12 ا 23 موا عندك 60 بوان. اذا عندك 24 ا 35 موا عندك 70 بوان. اذا عندك 36 موان بلوس عندك 90 بوان. هنا بروفيسيون ايفالوي اون ديفيسي تاني سي دي بوان كيما راكم تشوفو ماكسيموم عندك 100 بوان. كاين دومان دو فورماسيون تاني دوموندي. هنا تكليكيو في لا ليست دي دومان دو فورماسيون تلقاو قاع لي كاتيغوري دي دومان دو فورماسيون راهم دارو تاني الطابلو افيك لور بوانتاج. سيكسيون دو لا ليست دومان دو فورماسيون كاين ال A و ال B و ال C و ال D و ال E. ال A عندك 70 بوان، ال B عندك 48 بوان، ال C عندك 30 بوان، ال D عندك 12 بوان، و ال E 0 بوان. كاين تاني كريتير واحد اخر ديبلوم دو كيبيك. اذا عندك ديبلوم او كيبيك كيما راكم تشوفو في الطابلو في الشرح تجيبو تاني دي بوان. هنا لي بوان ماكسيموم كاين 50، بور الكونجوا كاين 10. تاني كاين كريتير واحد اخر دوري ديكسبيريونس بروفيسيونيل او كيبيك. هنا تاني بالطابلو كيما راكم تشوفو اذا عندك ليكسبيريونس او كيبيك خدمت تماك عندك دي بوان كيما راكم تشوفو في الطابلو بيان اكسبليكي. تاني كاين دوري واحد كريتير واحد اخر كاين دوري ليكسبيريونس بروفيسيونيل دون لو ريست دو كندا. تاني هذا اكسبيريونس بروفيسيونيل باقي كندا تاني يعطوه عليه دي بوان كيما راكم تشوفو في الطابلو. كاين تاني كريتير واحد اخر اوفر دومبلوا فاليد. هنا كاين الاكستيريور دو تيريتوار دو لا كومونيتي ميتروبوليتان دو مونريال. هنا الماكس دي بوان عندك 380. اذا كانت لوفر دومبلوا à l'intérieur du territoire de la communauté métropolitaine de Montréal هنا عندك 180 بوان. فوالا هذا واش كاين قاع في لي كريتير دو بوانتاج. ان شاء الله تعجبكم الفيديو، ان شاء الله درت الشرح بالتفصيل. ميرسي، على بروشان ان شاء الله.